هاد الواحد في فرنسا راه يقول نديروا مسيره و le 22 فيفريي تامين المحروقات. شكيب خليل وبومدين الله يرحمه و les Américains اللي عاونونا والايرانيين وفلسطينيين والرواس الامن حاوزنا Total. هذا حزب فرنسا حاب ينتقم، خير le 22 فيفريي باش ينتقموا من الجزائريين. وانت يا امير ديزاد، يا امير ديزاد، انا رحت للبقعة تاعك التقمرت سقيت عليك صغرك باللي انت كنت خنثى. وانت يا بن زديره يا طحان يا قوة جنرال توفيق، كنت في تيبازا كنت تعذب رجال وقتلت رجال disparus، راهم disparus، وراك هارب في فرنسا وراه ماكرون يخلص فيكم. بصح درك حنايا رانا مع gilets jaunes في فرنسا، ندعموا les gilets jaunes باش تتحرر فرنسا من نقوشه كيما نتوما. راكم خلطتوا البلاد اللي هيك فرنسا، خلطتوها وسختوها خمشتوها، كنتوا هنا قوادين ورحتوا ليك قوادين، فهمت؟ غدوه ما كان لا مسيره لا والو. الشعب الجزائري يحتفل 24 فيفريي يوم تأمين المحروقات اللي أمم منهم شكيب خليل، راح المعاونة الامريكان عطاو له les plans مع زوج فلسطينيين وايرانيين ورواسا وحاوزنا Total. انتم راكم حابين ترجعونا Total يا ولاد الكلاب يا ولاد الحركة، فهمت ولا لا؟ لا احنا الشعب هذا ولاد شهداء ورجال. احنا ما الرئيس هذا تاعنا راه مريض، ما مريض بصح راجل ثوري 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 كبير وعنده زعامه. سعيد بوتفليقه عنده دكتوراه، c'est un chercheur en mathématiques. الغول c'est عنده دكتوراه en physique nucléaire. شكيب خليل كان مدير العالمي ومرتو عنده دكتوراه en physique nucléaire. وانتم يا الحركة واش عندكم؟ انت رحت من الترك وهربت وكذا باش فرنسا تعطيك résidence وليت وانت يا ما واشن، وانت يا بن زديره يا رخيص يا رخيص يا قوة جنرال توفيق يا قوة نزار، واش راح تربح انت يا رخيص؟ واش راح تربح من عند ماكرون؟ ماكرون تعرفوا بلي خنثى، ما شنو هو ماكرون؟ ماكرون خنثى. ما واش حبيت؟ واش حبيت؟ حنا الجزائريين معروفين، ولاد السماء معروفين، امازيغ احرار. احنا ما نسمحوش في جدنا الى مرض ولا بابانا الى مرض، معاه حتى للممات. وشوف واش درنا، شوف النمو، البنية التحتية، البنية التحتية اللي صرات، واش صرات النمو. شوف غير البيض، شوف غير البيض، l'investissement américain تاع 1 million d'hectares. واش دارت فرنسا هنايا؟ تخريب، قسموا الاراضي الفلاحية، داوهم les faux مجاهدين. يعني واش راك تحوس؟ واش راك تحوس؟ راك تحوس فرنسا تولي ما توليش. احنا خلاص فونسينا، on est sur le chemin. احنا on représente Africom en Afrique، on est puissance régionale. احنا نقدروا غير بالحراقه نستعمروا فرنسا يا الكلب يا الرخاس.